پتہ لیٹ ہے نا، پر لیٹ ہے یار۔ او آندا پئے۔ او چھک۔ او چھک۔ چھک، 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 چھک۔ السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کریندے پئے نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ ایہا ہوندی ہے، ساݙے چینل کوں جلدی جلدی مار کے سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر کے اڄ کریندے پئے مزیدار ویڈیو شروع۔ پیاری لوکیشن تے آئے کھڑاں، ماشاءاللہ خوبصورت۔ 1، 2، 3، گو۔ اے ݙیکھو ویور، پیاری لوکیشن ہے۔ اس ٹائم ݙٹھے نے اساں پہنچے سے کتھاں چھوہرا؟ کتھاں وے؟ اے ڈرین دے نال آن پہنچے سے۔ اے ݙٹھے نے ساݙی موٹر سائیکل آئی کھڑی ہے، میں انہاں کوں پٹرول مٹرول سٹوا ݙتے اڄ دی ݙیہاڑ۔ اے اڄ مطلب اساں کے چکر چکر لؤں، ویوراں نال ویڈیو شیئر کروں، ویور بور تھیندن، اساں کوں بݨاوݨا بور اساں تھیندے سے۔ اڄ میں انہاں کوں ݙوہاں کوں سݙے، ݙوہاں کوں سݙے، سو کھن دا پٹرول پوائے۔ اڄ انہاں، اوئے موٹر سائیکل بند کر کھڑے، میرے پٹرول مک ویسی۔ ویندے پئے سے، اڄ کوئی انہاں دے نال کرݨ پرینک والی ویڈیو۔ اوئے پرینک والی ویڈیو نہ بݨاؤ۔ ہاں بݨاؤ۔ اڄ پرینک والی۔ اوئے دلا، اڄ پرینک والی ویڈیو بݨاؤ۔ نہ، نہ، توں آہدیں تاں قسم پرینک۔ تے اڄ پرینک والی ویڈیو بݨیندے پئے سے، انشاءاللہ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہوݨے، بڑی خاص ویڈیو تھیوݨ والی ہے انشاءاللہ۔ اے ویور ݙٹھے نے، خوبصورت جا ݙٹھے نے، اتھاں سوچیندے ایہے پئے ہن میرے دوستاں کہ اساں بݨا گھنوں اتھاں ٹک ٹاک تھولی جئیں۔ ݙٹھے نے، میں تھوڑا جیہاں میں کہ ویوراں نال شیئر کر چھوڑاں۔ چھوہرو ٹک ٹاک والا مطلب ہے، چھوہر ٹک ٹاک مطلب بݨا گھدی ویور، ڄلدے پئے سے موٹر سائیکل چڑھدے سے۔ ایندی مطلب ایک موٹر سائیکل چلیسی، اساں پچھوں چڑھسوں۔ چڑھ مرے۔ پٹرول، پٹرول۔ مرے 200 دا سٹوا ݙتے پٹرول وی، اور یکا او پیندا ویندے او۔ ہݨ اے۔ او ویور پٹرول وٹیج ڳئے۔ چل ڳئے، چل ڳئے، چل ڳئے۔ چل ڳئے، چل ڳئے، چل ڳئے۔ ݙٹھے نے خوبصورت لوکیشن چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مطلب ہر پاسوں گندم، گندم ہے۔ ݙٹھے نے ساݙا دوست دی ٹک ٹاک موٹر سائیکل تے بݨیندے پئے۔ دوست، میرا کوئی ڳالھ، سرلی نہ لوڈے کر، فل ڳالھ کیتی کر، مطلب ساݙے ویوراں کوں پتہ لڳا دوستاں نال ویڈیو۔ اوئے ہݨ کتھاں ڄلسوں ہے؟ اے تاں او تیرے بند کولوں آ ڳئے دلو۔ اوئے ڳل ڳئے تے مرے۔ ہاں، ڳل ڳئے۔ یار، ݙٹھے نے۔ تے ساݙے جے بھلے نہیں ڳل جا۔ اللہ بھاویں پٹرول لڳے تیز ڳئے۔ اے کجھ میں آکھے، اوئے، بندہ ہوئے تو اوئے، ڳلے نے، ڳلے نے۔ ویور اتے چڑھدے پئے۔ او دیو، ویور، ویور کدھر؟ او چپ کر یار، کھڑ ویور نہیں۔ اوئے چپ کر، زوم۔ ویور تہاکوں ݙکھاوݨ والے گدڑ سارے شہر دی، مطلب جنگل ہے نا اتھاں، اتھاں مطلب جنگل جو ہے نا، اتھاں ودا پیا گدڑ، اساں کے تھوڑا جیہا سین ویوراں نال شیئر کریسوں چا۔ ݙٹھے نے اساں تہاݙے واسطے ولاگ مطلب بݨاوݨ والے ہاسے بڑا خاص، گدڑ دی انتظار ہی کھڑے تے گدڑ نکلدا نہیں۔ او پر تے نکل ڳیا پیا۔ کھڑ صبر کر، چھوہر تکڑا ہے گدڑ دا، اچھی ہوشیاری ہے۔ نے پیاری لوکیشن ݙیکھو، خوبصورت ماشاءاللہ۔ اساں اس ٹائم کتھاں آئے کھڑے سے بھائی؟ چبارے دے اُتے۔ چبارے تے اے ݙیکھی بندہ ساݙا پچھے چڑھدا ودے۔ اے چڑھدا ودی، اے چڑھدا ودی، اے چڑھائی، اے چڑھائی، اے۔ اے ݙٹھا ہی نہیں۔ چابی چاوݨا بھل ڳئے دوستو۔ ہاں۔ نہیں تاں کہ پوڑی رکھ کے چڑھدے ہیں آج۔ اے اتھاں مطلب یار، اتھاں ݙٹھا نہیں، اتھاں مطلب پوڑی رکھی تھی، ݙٹھا ہی نہیں۔ بالکل۔ خیال کرو بے کوئی دھکا نہ ݙیونے۔ لوگ ݙیکھݨ۔ او یار، اتھاں مطلب ٹک ٹاک نہ بݨوے۔ ہاں، بݨاؤ۔ ہائے۔ میری ماں جی بس میری ویڈیو بݨا۔ ہے پروٹوکول، اے فین فالوئنگ انہاں دی ٻہوں زیادہ ہے نا۔ ݙٹھا نے۔ ویور ݙیکھو، خوبصورت سین چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، سورج بالکل غروب ہو چکے، ݙٹھا نے، بالکل ایݙو سین چیک کرو۔ ماشاءاللہ، نظر نہ آوݨ ویور۔ یار، 2 سیکنڈ کیوں چلو؟ او اے ٹک ٹاک مطلب تیری 2 نمبر۔ اچھا۔ ویور ݙیکھو سہی، لوکیشن خوبصورت، لوکیشن چیک کر، سارا دو پروٹوکول ہے جکا۔ اے ݙیکھو اے۔ او ایندے اتے تک ہوئے مرائیں۔ اے ٹک ٹاک وی وار بݨے نہ کھڑے، ݙٹھا ہی نہیں۔ کرن لئیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت۔ اساں مالا پہ تیار تھی چکے تے ایݙوں آسی کوئی موٹر سائیکل ہے۔ چھکسوں ہے۔ ٹھیک ہے، ٹھیک۔ ٹھیک ہے نا؟ اوکے کا۔ اوکوں پتہ نہ لڳے۔ آوݨ والے۔ اے ݙٹھے نا، اندھارا تھی چکے، ݙٹھے نے؟ کجھ نہیں ݙسدی وی وار، بالکل اندھارا تھی چکے۔ آندا، اوئے مرے، حالے آیا تاں نہیں، اوئے۔ اوئے۔ یار، آیا تاں نہیں حالے۔ کوئی۔ ݙٹھے نے؟ نپ، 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 نپ۔ نپ۔ نپ، کھڑ۔ کھڑ۔ کڈھ۔ کڈھ، ہر شے، ہر شے کڈھ۔ کڈھ۔ توں ہر دا پتر کڈھ۔ کڈھ۔ کڈھ، کڈھ، کڈھ۔ کڈھ، کڈھ۔ ہر شے کڈھ۔ ہر شے کڈھ۔ ہر شے کڈھ۔ میرے پاس تو 1 روپیہ، ایک پھوٹی کوڑی بھی نہیں ہے۔ ہر شے کڈھ۔ اوئے، کڈھ۔ کچھ بھی نہیں ہے میرے پاس۔ کڈھ ݙتا۔ میرے پاس کچھ نہیں ہے۔ اوئے، کڈھ دو، دے دو۔ دے دو۔ موبائل۔ شاباش۔ ہاں جی، موبائل دے، جلدی۔ یہ لو۔ پیسے کا، پیسے؟ پیسے میرے پاس 1 لاکھ۔ لے نیچے، نیچے لا۔ نیچے اتر۔ چل شروع کر۔ اے، میری بات سنو۔ نیچے اتر۔ میرے پاس یہ فون ہے۔ ہاں۔ یہ لے لو۔ نیچے اتر۔ اور مجھے جانے دو۔ نیچے اتر۔ نیچے اتر۔ نیچے اتروں؟ تیری باپ کا موٹر بائیک ہے؟ اوئے نیچے اتر، بھوسڑی کے، نیچے اتر۔ نہیں، اتر رہا ہوں۔ چل، نیچے اتر۔ اتر، اتر، اتر۔ اتر۔ یہ لو۔ اتر۔ یہ لو موٹر سائیکل۔ اوئے جھولا، چل، چل۔ بھاگ ادھر۔ بھاگ، بھاگ، بھاگ۔ بھاگ۔